الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبفضل بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون وقال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توی قصه مختصر اے عاشقان حسن جمال محمدی صلوا على محمد وآل محمدی اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عزیزان محترم منی واجہ و دوست و بزرگا منی قابل قدر سامعینا اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالو عم نوالو مار و شمارا رمضان مبارک ماہ نصیب کت اور جمعہ بابرکت روچم نصیب کت پدا وتی مسجد لوگا مارا اور تو جمع کت عزیزاں اے ماہ کے من تو گوازی نگاہنی اسی امی چو تعریف بھی کریں امی چو کم میں گزشتہ جمعہ ماہ متعلقہ تفصیلی کا بتگت کہ ایما ثوابانی اعلی معیار مائت وقتی کے نفل فرض جاگا فرض افطار فرض جاگا وقتی کے تو یک روچک دار یار دبوج دیے آئی سجے ثواب تئی بنت آئی ثواب آئی تو کہ کمی نبی وعدے کے ایما ہمدردی و صبر مائت ای مائت کا اللہ پاک وتی رحمتانی نزول فرمائتا قرآن نزول ہمیں مائت و کائنت لیل قدر ہمیں مائت و کائنت لیل قدر پدا کجام قدرت کہ یک شپی ہزار مائے قدا بلکہ ایشی اچھی بھی بہتر یعنی یک انسان یہ پورا زندگی اشتاد چار سال و چار ماہ یک زندگی بنائیں اشتاد و چار سال و چار ماہ تو کا انسان واپسی بھی آرام بھی کا بیمارم بھی
مختلف مطلب اس کے سستی و کمزوریاں تو کام روت لیکن یکی شپا وقتی کی تو زندگ دار ہے اشتاد و چار سال یکوی تھی عبادت یکوی تھی مطلب اس کے اللہ راضی کرنے کے تو کا اچھی بلا یکی شپی تو مقصد گوشہ کے اسی کے رمضان مائے ہر قطر و بیل ہر منٹ و سیکنڈ ہر ثانیہ و لحظہ ہر قطرہ و دمان اسی شپ و روج اسی ہر ٹیم بے مردم بائدیں خیال داریاں بھی کرت مانندہ ہمیں سوچیں کہ میں ٹیم پاس ابھی مچھی بھی کنا بعض مردوں میں ٹیم پاس یہ خاطرہ فلم چاری بعض مردم گیم لے بکاں بعض پب جی کاں بعض چھیکاں بعض مردم ہمیں ٹیم پاس یہ خاطرہ پتہ ہی کاں بر چھیکاں اگشی منی ٹیم پاس نہ بھی حالانکہ ہما بابرکت ماں اشی تو کا تو بائدیں وہ تھی ٹیم پر زور بکشی تھیں وہ تھی شیڈولی بھی بنائیں تھیں وہ تھی یک انچے ترتیبی کتیں کہ آت تیو ہستا یعنی کہ خام اخاطرہ ٹیم لازم برسی تھی تو کسی گوما بیودیں گپ مجھتے ہیں کہ منی کرا ٹیم نہیں کہ منہ اللہ عبادت کرنے گی بائدیں تو فضول چھوڑا وہ تھی وقت ضائع مکتے ہیں کہ منی کرا ٹیم نہیں لیکن الٹا زمانہ ہے تو برحال دعائیں کہ اللہ پاک میگو شمعی ماہا وشی بگوازینات اللہ مارا چی راضی بھی بات اور اللہ پاک میگو شمعی سر رحمت و مغفرت بکنات اور مارا شمارا چی جہنم چی خلاصیتا بکنات عزیزہ مروچی منی موضوع زکاة متعلقائیں زکاة اللہ انہی مگا چی یک فرضی انچوکے روچک فرضی انچوکے نماز فرضیں انچوکے حج بیت اللہ فرضیں زکاة بھی چما فرائضیں چی یک کی لہٰذا زکاة فرض کتا اللہ پاک یاد بدارت کے بعض مردم ہمیں لبرل سوچے مردم مردمانہ گوشن کی ٹیکسی ٹیکس دیگے چیزی ٹیکس آرگوں زکاة دور دور تک تعلق نیست ٹیکس حکومت طرف اچھی آواتی مطلب اسے کے طرح اچھی نفع مل لگائیں واتی مطلب اسے کیا کٹوتی اکلت ٹیکس سے چوکا دیگے مطلب اسے کے خدا طرف اچھی حکم نہیں کہ لازم مطلب اسے طرح نیت کرنے گی یا تیسرا عبادت ہیں تیسرا فرض ہیں تو حکومت اگر آرڈر ہیں ٹیکس جائز ہیں تو آئیے ادا کرنے یہ مطلب اسے کہ یک فردی واسطہ شہری واسطہ یک تاجری واسطہ حکومت مطابق زندگی بگوازی نیت یک شہری سٹیزن ہی ہے یک شہری شہری حق انت لیکن زکاة ہی وڑنا ہے زکاة اللہ پاکا فرض کتا اشیے منکر کافر انت اگر یک مردمی ٹیکس سے انکار بکا منکر بھی یا کافر نہ بھی زکاة منکر کافر انت ٹیکس دار ایک حکومت کاتا جمع بھی زکاة نہ زکاة مستحق کا رد رسی اما مردم کے مستحق ان زکاة ہیں اما یر رسیت زکاة در اصلہ اللہ پاک اما نظام انت اللہ یک نظامی جوڑ کتا یہ نظام مرچی تئی واسطہ ہے باندھ آئی واسطہ ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ ہر انسان کی زکاة سمجھگ لوٹیت عامی چیزہ چی زکاة بھی سمجھت کہ زکاة در اصلہ اللہ بینکا اللہ گوما یعنی یک انشورنسی اللہ گوما یک انشورنسی تو کنگائے مقصد اشین کے تو اللہ ہی قانون من نگا کہ یا اللہ مرچی تو منع داتا من وطا چی کسترینہ نہ دئی چاکہ تو منع حکم داتا چاکہ یہ طاقتانی مالک تو ہے کہ تو منع رہا ہی مال داتا کہ من مالدار ہوں تو منع ہی قابل بنائی تا کہ من صاحب نصاب ہوں تو منع رہا مطلب اسی کہ یہ دولت داتا ورنہ منع چی شرنگ تر و شر تر منع چی کمال ترین و تعلیم یافتر اما سواد والا کے تعلیم یافتہ منا چی شرط رنگ بلے آہنا تو صاحب نصاب نہ کتا او منا رہا تو صاحب نصاب کتا یا اللہ من تی حکم سرا تی شکر گزاری کی لہٰذا اگر مروچی تو زکاة کشے در اصلہ تو ای چیزہ گشگا ہے کہ اگر خدا نہ خواستہ
باندہ من مستحق بتوں باندہ من مطلب پریشانی تو کب تو باندہ منی مالیت ختم بو باندہ منی زر کٹے تنت تو اللہ تی نظام موجود ہیں میں دنیا تو کا سرزمین تو کا پریشان نہ بھی ماں اگر کپی دگے براتی منا چستو کنت ماں اگر کپی دگے روتی زکاة منا دنت من اگر بیوار بھی من بیمار بھی ماں اگر تکلیف بھی دگے براتی منی پات کنگا منی چست کنگے واسطہ آمادیں اگر ای وڑا پوری سوسائٹی ذہن بھی بنی چاکہ مرچی ترا اللہ طاقت داتا زر داتا تو ہوتی کب تک ہی براتے چسکنے کے واسطہ کما حقو تھی زکاة اندی اگلوٹے باندروچ اللہ مکنات اگر تو کپے دگی براتی تی چسکنے کے واسطہ پاس کے ای گپا شریع سر بھی سمجھت نو وقتے کے ماں میں معاشرے تو کا زکاة دیے گے جند نبی اسی مطلب اسی کہ توشے بلی مناس کلام بے برار کسار کے نیز بلی مناس یہ دیگے کپتا جہند میں سیاہ بلی کپتا منا واسطے منا ماں وسیر ہوں دیکھے بلی وار ہے ماں سیر لاپ ہوں دیکھے بلی کچھ نگی منا را ماں مطلب اسی کہ منا آپس ماں و تن نگ نہ ہوں دیکھے چاہے منی باری تن نگ بھی بھی لہٰذا تئی ای یعنی کہ دعوائیں تو یعنی اللہ نظام کو ماں ای وہ ٹکر کرنے لیکن اگر ترا ای پروائیں کہ اللہ منی سرا یک زکاة نظام فرض کتا اور دومی لفظائیں تکا تو من نگائے کہ مروچی موتی پادانی سر استاتگو کب تگی نارا میں چستو کئی ظاہر یک مردمی نا پوری معاشرہ تو کا اللہ پاک دور سے مالدار ہے نا فرمانے گا کہ زکاة بھی دیت پوری معاشرہ رمی حکمت خدا قسم اگر گندے مسلمان ہوتی زکاة سر بکشا ہر یک کی ہوتی کما حقو زکاة بکشی دنیا تو کا غربت نام و نشان پشن کبھی مرچی زمانہ دوشی من یکی جستا ہے گوشی اذا یک مردم یستی آخر وطی نام اگر گئے زاری وڑی کئیوں مردم بتو کا دنی ملکی گپا ہے کچھ میں جو مطلب شئی کیا ہوتی بچی نارا بڈی کچھ ہے میں بڈی مطلب شئی کیا آئی اما مالک ہیں ادب و احترام آبادی آئی آرا مالکہ بگوش یا کہ آئی آرا وطی مطلب شئی دیکھیں شرح لقبی بھی دے بلے آشی واجہ میں بڈی ہوتی زکاة دا کشی مارا دا کے برو منی گوارے لوگا رسی گوار وک کروٹ پتی او آپ ادا ہوتی زکاة پر چیزی روچہ بات پدا مشی ہوا سرادا ایک کروٹ پتی یہ چونی طریقہ ہے یعنی مخلوق اللہ رد تو بنا اس بلا رد یگلوٹی یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون مخلوقات نا عجیب ہیں درو چون نبا ظاہر ہیں لیکن بعض مردم عجیب بعض مردم چون ہیں دنیا زر ریستا بس پنشش ہزار کشی کشتی منی زکاة دنیا سو ریستا سے چار ہزار دیاں کی میں زکاة مارا گیشتر نہیں یعنی تھی سے ہزار صدقے فطر نہ بن تو زکاة اشان نہ سمجھ گیا عجیبی گپی یک مردمی صدقے فطر گیشتر بنشی اچھی ہوا انو یہ دورے تو کہ اگر یک مردمی ہوتی چوکا ماشر آریا کے دا دوازہ چوکا ہمیں چوکانی تو ہوتی صدقے فطر اگر بکشے واللہ کے سے چار ہزار برز با تو یعنی گنڈے رکھا میں زکاة نامہ دیئے جبکہ اللہ طرف مجھ کو تھا داتا نو ادا نظام تباہ نبی اگر ادا بربادی نبی اگر ادا بدنمنی نبی اگر ادا گشنگی مردم کے نیز تھے اگر آپ فساد اس طرح پادنے کو دیکھے چی بھی تھے تو عزیزان گرامی ای کاری نہیں ہر یک مردمی بزان کے منا زکاة فرض منی سرا زکاة لازم منا ادا کرنگی لہذا یہ اللہ منی سرا فرض کو تھا تو ہر مسلمان آ رہا ای فرض سکگیت چونکہ نماز فرض ہے تو سکتا کہ فجر اتر درکات وانے گی تو ای تو کا چی اوشتے چی وانے تی قیام تی رکو تی سجدہ چی وانے گی چی کنگی نماز فرض آئیے وانک سکگ بھی فرض فجر درکات فرض ہاں آئیے قرات و آئیے سور فاتحہ و تیات وغیرہ آئیے سکگ بھی فرض ہیں زہر چار رکات فرض ہاں آئیے سکگ بھی فرض ہیں اسور چار رکعت فرض ہیں آئیے تعلیم فرض ہیں ہمیں پیما مغرب و عشاء یہ تیسرا کے فرض ہیں عشانی سکک بھی فرض ہیں تو منی عزیز زکاة کے فرض ہیں اور عشی سکک بھی فرض ہیں تو بزان ہے کہ من صاحب نصاب بتو یا نہ بتو شریعت تا انچو آسانی کتا یقین بکان یک انگریز یہ مقالہ یک ٹیمی ما وانتگت عشی ترجمہ کتگت یک عالم یا برعالمی شی انگریز ہے مسلمانہ
صرف وہ تھی زکات ہم بکشاں آ قوم اجبر غربت شکار نبی اور اللہ پاک کا چون پتا آسانی کتا اللہ چون آسانی کتا کیا گپ نبی یعنی اللہ پاک کا طرح 100 روپی داتا اللہ گشگائیں کہ صدے تو کا 97 روپی اشتانہ تئی صرف 2 روپی اشتانہ منے اللہ آئے گا یہ تئی نیا لکھ روپی تر اللہ داتا اللہ گشگائیں کہ اشیے تو کا 97,500 تئیاں صرف 2,500 منیاں اگر اللہ حکم بداتے کہ لکھے تو کا 50,000 منی 50,000 تئی گڑے تو چونکو تگت اگر اللہ حکم بداتے مثلا کہ لکھے تو کا 90,000 منیاں صرف 10,000 تئیاں تئی واسطہ ہیچ چارہ نیستت اگر اللہ بوچھتے لکھے تو کا 10,000 چلو منی 90,000 تئی پدا بھی ترا کنگیت بلے اللہ پاک ای بھی نگوش کے لکھے تو کا 5,000 منیوت مطلب اسی کے باقی 95,000 تھئی اللہ ای بھی نگوش اللہ پاک فرمائیں لکھے تو کا 2,500 منیانت لہذا لکھے تو کا 2,500 اگر تو دارے اگر تو نہ دیے اسی مطلب اسی کے تو تھی حلال ذرہ پر زور آرام کرنے گئے وہ تھی پاکی ذرہ پر زور ناپاک کرنے گئے مثال کے طور پر تئی یک بنائیں بالٹی آپا پر رہی تو ہمیں بالٹی آرہ پدا بھی ناپاکی آپ مانگ کرنے گئے تو یہ ناپاکی مطلب سے پیشا بالٹی تو کا چیا کرنے جبکہ آپ پاک ہاں چیا واسطہ بس لالچ کے منی ہمیں آپ بالٹی چی تو گیش بھی با وقت ہے کہ اللہ پاک ہاں تئی واسطہ یہ حرام کو تگن لکھے تو کا 2,500 حرام ہے لہٰذا اگر یک مردمی 2,500 تو کا کلداری بھی بیداری ہمیں کلدار کی سجائیں حلال مالا گڑبڑ کر پوری حلام حرام ماما حلال مالا اسے تباہ برباد کر یک چیزی تئی نہیں بائیں تو گیشتر بکش شتنی آگا تو گیشتر نکشے کم از کم ہمیشہ وہ بکش کم از کم ہمیشہ بدائے اما گا پسنے اگر تئی ذہن قارون ذہن نہیں وقتی کہ موسیٰ علیہ السلام قارون آرہ گو قارون ترہ زکاة دیئے گی تو قارون اگو ای مال ماں وطی کمال اچھی کمائن تھا وطی ہنر اچھی کمائن تھا ای مال قارون گو تو من عزب اللہ من اللہ ندا تھا ای منی دستے محنتی منی اما ہنر و کمال وجہ چھی منہ مل لیتا تو اللہ گو ٹھیک قارون ترہ مانگو ہمی خزانہ زمینے تکا ایر بری قارون گو تھی خزانہ زمینے تکا ایر چھو تک قیامت تا ایر روانے انگا تک سر نہیں قیامت تک ایر روت اما اروج کے قیامت بھی نو قارون زمین نے اما آخری ادھا سرو بھی تو ای بھی ایک مالی یقین بکن وقتی کہ تو مال زکاة نکشے گوڑا اللہ پاک ترہم گوئی مالا سکون نکن بری گو بیماریاں بری بچار کجام مصیبت سرا کبت وش و آسودگ آئیں کب تو ایک سیڈن بود تو پریشانی سرا کبت بری چچو چچو معاملات مشکلات مردمان سرا کائیں چچو محاک مردمان سرا کبت مالِ محبتہ انسان بائدیں وطی اللہِ آڈراں اللہِ حکمہ بائدیں مردم مپروشت یقین بکائیں بلائیں تباہیے ہر مردمی چیزہ بزان افتو نیم طولہ سہر وقتی کے طرح بو مثلا یک جنین آدمی مثال دیا گاؤں رمضان آئیے نکاح کو تو آرہ افتو نیم طولہ سہر رسد نو ای سہر آئیے گنت وقتی کے دیمے سال کے کہتے رمضان پر اما تاریخ گڑا نو شریعت گشی کے طیب مالارا سال مکمل بو لہذا نو بیاشی زکاة بکش اور یہ مسئلہ بھی سمجھے تمہار اوچا گنے تیرا نصاب قدہ مال رسد دومی لفظائیں تو کا لیٹ روکو بھی تی لیٹ روکیں کہ تنو صاحب نصابے تی سر زکاة فرض اما روچا بھی لیکن ادائیگی فرض نہ بھی ادائیگی کدی فرض بھی وقتی کے سال پورا بھی ادائیگی سالہ چی بات فرض ہو بھی لیکن زکاة اما روچا فرض ہو بھی لہٰذا اما روچا کے طرح انچو مال مل لے زکاة لیٹ روکو بھی نو اگر سال پورا بوئی مال تی کر رہا ہیں گڑا نو تیسرا زکاة ادا کنگ ہم فرض ہو بھی لہٰذا اگر سالہ چی ساری تی مال ختم بو گڑا لیٹ و سرو بند بھی ای لیٹ بند بو مثلا یک مردمیر رمضان یک تاریخہ افتو نیم طولہ سور رسد نو ای مردم دیم سالہ رمضان یک تاریخ تک سوری موجود ہیں نو اشرا زکاة دیے گی
نوشی ریشن زکات کا شگیت. لیکن اگر مالی ختم بودتا مثلا نہ بودتی مال خلاص بودتا نو پدا رمضان سے چار تاریخ پدا منچو مالی رسے نو پدا شر نوکی سالی پدا پیرو بھی نوک یعنی پدا حساب بیداری تا دیم سالا انچو شریعت تا آسانی کو تا نو سوہر زکات چونکا شگیت. لہذا اگر یک مردوں میں مثلا چل سوہرہ یک سوہری آئی ڈاریک زکات ہیں لیکن اگر تو لوٹے من سوہر زکاتا ذرے سر کشی گڑا تئی سوہر اما قیمتا کے بہا بھی اما قیمت فروخت کے بازار بہا بھی مثلا یک سوہری اگر 30,000 آئے مثال ہی دیا گاؤں سونار گوشی میں ترہ 30,000 دیں گے اشتر ندی میں کرا ریٹ ہمیں سجیں جاگا تو روی تکے 30,000 برز نظور انتی گڑا ہمیں 30,000 مطابقہ ہی ترہ زکاة دیے گی سونار بلی تری وسیو پنچہ بہا کان وہ تر چیزہ بہا کان چیہ کہ آئی کار انت آئی کے رہ سوہری کے خود بخود آئی کے رہ مال تجارت ہیں بلے تئی کے رہ نا تئی کے رہ صرف زکاة دیے گی تو سوہرہ استعمال کرنے گئے تئی مال تجارت نہیں فرقہ بھی سمجھے تھی. لہٰذا اگر یک مردم یہ رہ سوہرہ است نو یہ سوہرانا نگینہ ماں لہمی ماں ادرو درکایا اسی سجی مطلب اسی کہ آنگوشتری بلان یک نگینہ ہی مانی نو نگینہ ہوا تو یک کلو ہی بھی. لہٰذا یہ نگینہ درو کے تھے زکاة کشی کے ٹیم پر یہ نگینہ کشگین تو آرہ تور کا نگین نو اس یہ سجی ہمیں جو لہمی چیزا یہ دروشن حساب جنگی کشگین ہی طرح لیکن سونار چونکہ آیا بہا کا آرہ گو نگینہ زکاة کشگین سونار آرہ گو اما نگینہ نہیں گو اما گو اما چیزا درستہ نہیں گو اما آرہ الگ کرنگی نیا چیا کہ آیا نگینہ بھی مال تجارت تنگو یہ فرق کا بھی سمجھت. تو ای تھی سوہرے مطلب اسی کہ زکات ہیں وقتی کہ تو سوہرے زکات کشی ہے قیمتا معلوم کا قیمت ارچی کے تو بہا کنے تر رسی امین چو ترہ تقسیم چل کنگی مثلا اگر 10,00,000 بوتا تقسیم چل کا مچھا 25,000 کے بس تقسیم چل تر کنگی امی پیما تی چاندی ہے نساب 52 تولہ چاندی ہیں بازارہ جس کا ہر سال فرق بھی 52 تولہ چاندی چچو بازارہ ترہ گوشی وقتی کے تو روے زور گا آگوشی کے ان چکائیں تو امینچو زر ترہ بو سال پورا بو نو ترہ زکاة کشگین. لہٰذا زکاة کشگے ٹیم با ترہ چارگین کے ترہ چی است تئی مطلب اسی کہ دکانے تو کا مالا ترہ قیمت فروخت حساب زکاة دی گئی نہیں کہ کراچی تو ہمیں ریٹا زور تگاں قیمت خرید سرا کدی زکاة نہ بیت زکاة ہمیشہ قیمت فروخت سرا بیت. لہٰذا پوری دکان مالیت وطی ہما حساب بجائیں تو چچو کا یہ چیز نہ بہا کنے آخری گرا کر تو چچو کا تک داتی کنے تو زانے کے بھئی یا گرا کے رہا مطلب 1500 چیزی دی یا کیا رہا 400 آخری ہما 300 داتی کنے مڑا 300 حساب بجائیں ہما وڑ کے یعنی تو زانے کے چھتو کم تر تو داتی نہ کنے ترہ نکب تا کولے میں تاجرانیا سیٹانیا ہن چکو منع وطا رہا کشی نکب تا. لہٰذا تو زانے کے ترہ رہا آخری تی بہا چھت چکت اما مطابقہ وطی سجین دکان مالیت ہے بجان بعض اسی میں دکان مزنی میں چھوئیں چھوئے ساپ کت کنا. لہٰذا یہ شریع مسئلہ ہی تو یکرو جی دکانا بند کن یہ شریعت تقاضائیں بایدیں کہ تو وطی دکان حسابہ بزان ہے بعدیں تو ہر وقتہ بزان کے چچو تکر مالیت تس چاکہ یہ فرض معاملہ ہی مزاکی نہیں یہ فرض معاملہ ہی آخری علماء کرام سہولت واسطہ انچو بھی لکھتا اگر یک مردمی ہوتی دکانہ مکمل چچو کا دام بھئی میں سجین دکانہ اگر یک کی بہا زور گا بھئی حقیقت تا ہی نہیں کہ حقیقت تا گراک بھی لگی تو چچو کا دیئے ہی تو بلائیں دکان انچو حساب کو اتنگا گوڑا ہم انچو زر بجن تو ہمیشہ دی زکاة بکشی احتیاطاً بیشتر بدن بہتر ہے لیکن ای اما مجبوری گپ بھی لیکن سیدھا سیدھا گپ ہمیشہ کہ بائدیں ہر چیز مردوں میں حساب بکا چچو تھی مالا چچو تھی سوہرا چچو تھی ذرا اور تئی تجارت واسطہ دیگے چیچیاں یاد بدار تجارت نیت ارچی بو اور زکات پر مثلا یک مردوں میں ارہ موبائل کو استعمال واسطہ قیمتی 10,00,000 کی زکات پر نہیں یک مردوں میں ارہ سٹی ہیرا اس کروڑا روپی قیمت انتی استعمال واسطہ انتی زکات پر نہیں یک مردمی ارہ سواری گاڑی است یک مردمی ارہ دکان است درو دکانہ کرایہ داتگن تی اشانہ زکاة پر نہیں ہاں اما کرایہ کتی کی رکھائیں جمع با امانہ پدا سال پورا بھی زکاة پر لیکن اگر بہا نیت تھی دکانی
زکات پیری امی چوک قیمت مارکیٹ ویلیو اگر ترا موبائل اس مارکیٹ ویلیو چی قیمت اشر زکات ترا کشگی ترا زمین نس بہائے نیتا برائے فروخت ایشانی مارکیٹ ویلیو ترا زکات کشگی ترا زمین سک باز اس چوکانی واسطہ ایرا ترا بہا ارادہ نیس ایشان زکات ہم پر نیس یاد بیدار ترا دنیا کوچ استا ٹرک استا ادرو روان کایا کاروبار ایشان زکات پر نیس لیکن ایشانی کمائن تگی کے سال پورا بھی امان زکات پر اینے ایک مردو میرا صد کوچ اس نو ایشرا کوچانی زکات کشگی ہاں اما کوچ زکات کشگی کہ تو ائی سرا لکھتا برائے فروخت کجا مردو می کوچا زوری بہائے گی بڑا اما ویلیو ریٹ مطابق ترا زکات دیے گی لہذا بعض مردم چیشی جنین آدمانا ست ست جھوڑا گودر سے چنے زکات پر یہ بالکل زکات پر نہیں یہ آئیے وطی مطلب شی استعمال گودن آئی گودی دودھ کا کہاں بلی یک جھوڑے گودر لکھ روپی آئیے خرچہ کتا لیکن پدا بھی آنا زکات پر نہیں چھے استعمال چیزاں صرف اور صرف سوہر و مال اما چیزاں کہ شانا زکات پر چاہے تو بلی تجارت کا نگانا ہے ترہ سوہر رس شانا زکات دیے گی چاہے بلی تو کاروبار ہے نہ اچن ہے اس کا ذرہ شان زکات دیے گی لہذا اتھی زکات ہے ہر انسان پر وابداریت خاص کر رمضان ماہ ثواب گیشت رسی بعد ہر کا زکات بکشیت یعنی یہ بوت نگنگ ہے تو زکات ہر ڈلک چار بکنے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وقتی کہ نبی وفاتی ہے چی بعد مخلوق کا انکار کو میں زکات نہ دیا نو مسلمہ انکار کو میں زکات نہ دیا تو حضرت عمر فرمائیں حضرت ابو بکرارا کہ انو واجہ وفات بوتا حالات خرابا لہذا انو شان اسرا سختی مکا حضرت ابو بکر فرمائیں خدا قسم اگر یک کے نبی دورہ یک سادی داتا زکاتا شن کو کی داتا زکاتا ندم ما آئی گو ما قتال کئی ما آئی گو ما جنگ کئی آئی گو ما جہاد کئی کسی کے زکات و نماز تو کا فرق کند کسی زکات انکار بھی بیت ابو بکر صدیق آئی گو ما جہاد کند تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو حضرت عمر فرمانی من رندہ پر ازاند کے آ شر صدر تو کا آ سیدھا حق کے من مطلب شی کے آ معاملہ تو کا من اما مطلب شی دگے اسی تیچار گا تو ابو بکر برحقت ابو بکر گب برحقت وقتی کہ ابو بکر صدیق جہاد حکم کت مرا سجینا و تی ارادہ بدل کت مرتدان کے گشتی ما مرتدبان کے واجن وفاد بوتا نو آن ہوتی ارتداج تی توبہ کت آزاد نبی وفات بوتا لیکن دین ہما وڑا چل گئے ترچ محسوس نبی جہاد اما وڑ نماز اما وڑ زکات اما وڑ حج اما وڑ شریعت سجی چیز اما وڑ نبی وفات بوتا لیکن نبوت کار تک قیامت تک زندگی نبوت کار قیامت تک زندگی العلماء ورثت الانبیاء قیامت تک زندگی لہذا کسی زکات انکار بکان یا زکات مطلب شی طریقہ تبدیل بکن تو آئیے آ مطلب زکات منکر یا کافر ہی تو زگریاں بیچاری زکات کہہ رہا تھا تھی ملائی اور ملائی کے کروڑ پتی کروڑ پتی اور کہ زکات دا اما کے کسگان دان کی نداری اما مردم اشرا زکات ہوتی دا باقاعدہ کہہ تھی ای لوگا ارکا ہوتی کمائیاں کاری تو والا کت ارکا دیانی تھی کہہ رہا دیانے کرپ پتی آ رہا اما جو سیر ہیں ایزار حساب نبت کہہ دیا گئے وارو بزگ بیچارک کیچی نیز او چی چکی دا دہ یک کے مطلب زانے چی چکی لگ کے تو کا 10,000 جبکہ اسلام گوشی لگ کے تو کا 2,500 آبی غریب آرہ بے دے اما جو بزگیں مسکین و یتیمیں اما جو آرہ نیز ہمارا بے دے میں تو کا چون ہے یک بیماری میں تو کا است بعض مردوں تھی زکاة ہیں جنوزہ ہمارا دیا سمجھا میں زکاة ادا بو یقین بکن جنوزہ میں زکاة دیے گا چیز ضروری نہیں تھی زکاة ادا بھی بانچی جنوزہ میں 500 است بلی جنوزہ میں بلی 500 است آوہ وط امیر ہیں تاہ زکاة بنا چیز ان لفظ جنوزہ کے بو بس خلاص بعض مردوں زکاة ہے چوران نا چورہ پیت کروٹ پتی مثلاً ہر یک چورہ یار میرا سامن چورستے کہ وہ صاحب نصاب ہیں نو بلی تری چورائی بلے شریعت گوشی شرط و زکات داتی زکات ادا نبی تو ہر جنوزہ ہمارا زکات دیے گی زکات ادا نبی چاہے دیم مردم جنوزہ میں چاہے مطلب جن کی نکاح تو کائیں کسی باشد بس مستحق بھی بھی زکات لہذا تو کافرار دات نہ کرے کافرار تو زیادہ صدقہ ہی دات کرے نفلی صدقہ زکات دات نہ کرے یاد بداری گپا
اوتی پتارا اوتی ماتارا پیرو بلو کوتی اصولا نہ مردوم زکات دات نہ گا اوتی چوک اوتی نماز سگ اوتی کوڑا سگ ایشا مردوم زکات دات نہ گا ہاں اوتی بچے جن نشارا رتو زکات دات کنے اوتی تو مطلب شی نشارا ر زکات دات کوت کنے اوتی زامات ر بلی تری جن کے مردی ار تو زکات دات کنے بلی تری اتی جن کے سر خرچ چکا لیکن ار تو دات کنے چکے تو ار دا مالک تو ہمارا بنائے ملکیت تو ہمائی واسطات نو آچائے بلی تی چکے سر خرچ کا پروانی سے تو زکات تو کا باز یعنی کہ شریعت تو کا آسانی بھی اس اسی شرائط اور اسی جو مسائلہ ایم سمجھ گئی تو تھی گوارا زکات بھی دے تھی براتا برازت گوارزت ترو ناکو ناکوزت وغیرہ بعض مردوں کو مطلب ہی منی پیرو کے برات ہے منی پیرو کے تو کچھ تھی پیرو کے شریعت کچھ تھی پیرو کنے تو اور زکات داد کنے تے پیرو کما کہ تو آئیے ڈائریکٹ نماز گے لہذا یہ چیزانی پرواداری کنے گی تو عزیزاں ہوتی زکاتاں اجبر نظورے یعنی اوڑ کے مطلب تو شمن نکشی بس من دلا کو 15,000 دا بس ماں حق ادا کو نکا نہیں کارا بنا تو دوسرا وچ چاہتی جا یہ فرض زکات لہذا سورہ توبہ تو کا اللہ پاک صاف صاف فرمائیں اللہ پاک صاف فرمائیں گئے یب بری اللہ پاک ہمیں زگری ملا یعنی دلائی کا نگائیں سمجھتے ہیں نا یا کرن دیا کیوں گب جاؤ وجہ آٹے میں زگری نبوتا ہوں اوڑا ہمیں سے تو ہمیں دا چگی رکھ بوتے زگری آٹے میں نبوتا ہی رندے پیدا واری خود ساختا ورو دی سمجھتے ہیں نا ورو دی آٹے میں نبوتا ہوت تو کچھ گئے وہ واقعی نبوتا کو ایسان ہزار ہی جری ورو دی یہ انچیں ورو دی ظالمیں ورو دی سمجھتے نا کوئے مراد آ رہا یعنی تو طواف جاگا کچھ یقین بکا اللہ پاکا اللہ وقت مزنے سک مزنے بلے اللہ لوگ کسانے یعنی بیت اللہ اللہ لوگ کسانے اگر اللہ وقتی شان مطابق سک مزن کو تھی بارے تو تواف کو تھی پات راول نبو تگتا ادھا زگری استا ادھا کوئے مراد ہے جو دیوار یقین کا ہمشیر تواف کرنا روان کا وطر توسینا کہ ماں بلائیں ثواب حاصل کت کراچی اچھ کے پندو کے کوئے مراد دیوار پر ایچی یا کہ کراچی اچھی پندو کیا رہے تو چیا چترا والے تو پٹی کتا گوشی ماں چمودہ پیدل پیدا کو تو سوار چیا نبوتے گے گوشی گاڑیاں داشتا ماں سوار نبوتے ہوتے کہ منا مہدی چھتر بزوری تو وطر اترا والو کام صحابہ کرام یک جنگی اچھتا گا تھا ذات رکا او دا مطلب شی کہ آ جنگ نام ہمشے پٹی والا جنگ صحابہ کرام انی چمپل سستا تراول بوتا آخری پوچش وطر پتا اینا اشنا اللہ عذاب سرائیں کے چا کراچی چی پیدل کے طور بتا اللہ عذاب اللہ ڈائریک عذاب یقین بھی کہا انو عمران خان اور اللہ پاک چونی عذاب دا عالمان شانہ گستاخی کا اللہ انچی عذاب دا پارلیمنٹ تو کا مطلب اسی کہ وتی آرٹیکل آرٹیکل پنچی جت نو آیا اللہ انچی پنچی سرا جتا کہ نزا کے عید پتہ منی واسطہ وبال جانبی آرٹیکل ششے حقیقت بلے آرٹیکل پنچا غلط وسروت اسمبلی تحویل بھی کہاں دوشی چی فیصلہ بود دنیا دی مار کسارا کم وقت ما زا کے ای مرد ای نا عوام ہے گی نا حکومت دے گی ای مطلب شی اللہ اشارہ تو بچار دیمہ چون زلیل کر تو صرف بچار گو تو صرف ہمیں چون بچار گو دنیا رت تباہ گو تا تو اللہ کے نئے مردوں نے زلیل بھی کہاں ہزار راس دیں تو برحال اللہ لوگ ہن چکی نہیں تو برو تی کمرہ کت دینی تی کمرہ آنگا بلکہ مست نہیں سمجھتے نا تو اودہ اف چکر جنے طرف پروانی تو اللہ پاک صرف اور صرف پوری دنیا تو کا وتی چکر واسطہ صرف اور صرف بیت اللہ ایر کو تکو بس دنیا تو کا ہر جگہ باس جگہ کلندر ما قبر چکر جنک بو گئے باس جگہ اسی کلندر دا نشتا ویڈو واسطا مخلوق طواف کنا گایا باس جگہ اشتری کل نے امود طواف کنا گا پلام پیر کل نے طواف کنا گایا دنیا تو کا ہر جگہ ہر کس ہر چیز طواف کا خدا قسم کہ اللہ نظام گوما ٹکر زور گائیں تو اللہ دین گوما ٹکر زور گائیں ایک کوئے مراد روچی چون رندہ گریت یا اللہ من کئی دستہ کب تو چیا ایک کوئے مراد زان کے قیامت اللہ منا کو زگریاں یک جگہ جہنم تو کا مانو گت اللہ پاک فرمانی وقودہ الناس والحجارہ او مخلوقاں مرچی شمائی بوتان سجدہ کنے باندھا شمارا کوئی بوتان یک جاگا کوئی سنگا یک جاگا شمار میں جہنم دور دے ایک کوئی مراد قیامت یقین کا ہمیں زگریہ نہیں کوئی یک جاگا جہنم رو دے یہ روچی باری چھوڑ رندہ گریت
کوئے مراد اس طرح بیا توا بکا اللہ کو جا حکم داتا کہ کوئے مرادی اچ تو منی عزیزاں یہ قرآن آیت شمع دیما تلاوت کی زکات نہ کا شوکانی بارہا چچو خطرناک یقین کا یک مرد میں کم و ایمان بھی بیت کم و یک مرد میں تو کا انسانیت بھی بیت یک مرد میں کو کم و زانک بھی بیت یہ قرآن آیت ہیں دیما اثر تسلیم خمو کند آ اعلان کا اللہ من توبے چ دو ساری کے من زکات نہ داتا نو من چ نا حضرت مکہ توبے یہ مال تے گو نیاں گو یاد بدار یہ دا تو میرے امی مال امی دا پش کپا تو صرف روے او دے حساب دیے فائدہ چی وتی واسطہ حرام مال جمع مکا تے یہ حلال مال کے تو زکات نہ کشے امی حرام با پدا یہ زکات اس تو مکس ما یہ حرام با تے واسطہ بعض مشکلات بھی سبحان اللہ رب فرمائے لگائیں دلے گوشانی گما گوش بدارت اما مردوں کیا زکات دیا گا سستن زکات نہ کشن زکات نہ دین سورہ توبائیں یہ اما سورتیں کی سورت شروع بسم اللہ ماننیست قرآن 114 سورتن 113 سورت تو بسم اللہ الرحمن الرحیم گندے سورہ توبہ ما سورت تھی کہ بغیر بسم اللہ شروع انت اسی تو کا گوڑا چچو اللہ پاک ہے غصہ اور اما مردم اللہ کا پا نظوراں گوڑا وط اندازہ بجر اللہ پاک فرمانی یا ایوہ الذین آمنو او ہمیں مردمان کے شما ایمان آورتا ان کثیرا من الاحبار والرہبان لَيَأْكُلُونَ أَمْوَالَ النَّاسِ بِالْبَاطِلِ وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ فَبَشِّرْهُم بِعَذَابٍ أَلِيمٍ وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ وَالَّذِينَ يَكْنِزُونَ الذَّهَبَ وَالْفِضَّةَ وَلَا يُنْفِقُونَهَا فِي سَبِيلِ اللَّهِ فَبَشِّرُهُمْ بِعَذَابٍ أَلِيمٍ وہ ہمیں مردمہ کے شما ایمان آورتا بے شک کے بعضی احبار و بعضی روحبان بعضی ملائی و بعضی پیر و درویش بعضی ہمیں لینے مستر مخلوقاتانی مالا ناجائز ورن وقت زکات مستحق نہیں غریب نہیں صاحب نصاب سیر و مالدار ناجائز مردمانی مالا ورن مخلوقانہ گشان کے بھی آئے ہوتی زکات ہم منا بھی دیت کسی باشد ہر کجا مردم کے صاحب نصابی اگر آ زکاتی مال زوری یاد بدار کی شیواستہ حرامن ہجبر شیواستہ حلال بتنکنن چاکہ زکات مستحق ہم مردمی کیا صاحب نصاب نہیں تو اللہ پاک فرمانی ای مخلوقاتانی مالا ای مخلوقاتانی ذرامی احبارو یہ ہمیں روحبانی ورنتی مردمانی ذرہ لیکن اللہ پاک فرمانی شانہ بگو شتی گپا کہ شما مخلوقاتا نی ذرہ ورے تو پتا مخلوقاتا نا من اللہ راہا ہم دارے مخلوقاتا را دین اسلام رو گام نے لے یکی اگر اسلام نام آگی تو شد تو ود اسلام تو کائے تئی دین وبر حقین قرآن کجا لکتا کہ نن نمیم والف وزی قرآن تو کجا نماز نامستین پوری قرآن میں منتا نماز نیز پوری قرآن تو کا نماز لفظ نیز مخلوق آتا را چونکہ عوام پدامیشی وڑی تو آرہ مننینیت کے قرآن تو کا نماز نہیں سمجھتے نا اگر یکی بوشی ہوا جا نماز و عربی لفظ ہی نہیں اللہ پاک صلات گوشی نوشی کو صلات مانا و توار جنگی دعا کنگی مار وقت دعا کنگ آیا مار وقت اللہ ذکرہ کنگا بس نماز ہمیں بود یعنی دینارا وتی خواہشات وتی نفسانی خواہشات مطابق چلائنی محمد عربی 23 سال تک 23 سال تک مکہ و طائف بدر و حنین احد و خندقانی تو کا وتی خونہ ریچ گائیں وتی صحابانی دوستانی شہادت دیا گائیں آئی کتگیں گپ و آئی سمجھائیں تکی تعلیمات آرہا یکنی مکہ آمی واجہ کے عربی وانگ نظام ہمیں واجہ کے عربی جندہ نظام ہمیں کے سے نکتہ پیارا ہوتی کلمہ تو کا مانو کا لا الہ الا نور پاک سے نکتہ لفظ عربی زبانہ نہیں ہمیں چو چاہل ان پڑی کہ سے نکتہ لفظہ ہوتی کلمہ تو کا مانو کا کہ کلمہ انسان پہچانے
اینو اتکا کو ترہ نماز سے کارینی، ترہ دین سے کارینی، ترہ اسلام سے کارینی، ترہ حقیقت سے کارینی، ترہ تھی قیامت سے کارینی، ترہ تھی جنت و جہنم سے کارینی، آمی اتکا نو ترہ سے کارینی. عجیب ہنچو عمران خانی وڑا گندے وطارا ریشی پیرنی اور گوشی من ریاست مدینہ قائم کی بچاری. تو چون ریاست مدینہ قائم کرنے تھی جندے سر کے ریاست مدینہ قائم نہیں، تو وط ریاست مدینہ چی دور ہے تو چون عوامی تو کہتے کہ ریاست مدینہ قائم کت کنے. انہوں ہمیشہ نہ درمیان قار دریا تخت بندہ کر دئی باز می گوئی کے دامن تر مکن شیار باش یمی مردما. تو اللہ پاک فرمائے نگائیں والذین یکنزون الذهب والفضہ ولا ينفقونها فی سبیل اللہ، اما مردم کے زر و سور جمع کنن اور ایشان خرچ نہ کنن من اللہ راہا، اذا چی مراد زکات یعنی زکات نکشن. فبشرهم بعذاب علیم، ایشان دردناک عذاب خوشخبری و مستاگی بھی دیت دردناک عذاب. اللہ پاک فرمائنی الذی جمع مالا وعددا، ہمیں مردموں کے شام مال جمع کو تو حساب کو بس صرف ہمیں حساب داشت کے بینک کمری چچو زر جمع ہر روز بس ہوتی اکاؤنٹ چارت وتی مطلب اسی کے زرانہ چارت کے چچو زر منی جمع. یحسب ان مال وخلدا، ہمیں گمان کا کہ ہمیں شامنی زر منی کی رپش کپی یاد بیدار تھی میرا کے گومتی زر تی ملکیت ہے چی در کے گوشائی میت کدی کے میت کدی تیار بھی جنازہ کدی تیار بھی نو ترا کلداری نے یاد بیداری سچے زر وارثانی واسطہ شو مال جمع کن تو حساب کن. یحسب ان مال وخلدا، اسی گمان ہمیشہ ہمیشہ منی مال پش کپیت. اللہ پاک فرمانی کلا ارگیزی وڑنائی لینبذن فی الحطمہ، ترا ما حطمہ تو کا دور دئی وما ادراک ما الحطمہ، تو چیزانے حطمہ چی ہی نار اللہ الموقدہ اللہ روکتگی آسی التي تطل ولا لفدا ياس دلے تو کل لکو دا دلے تہاتی بوندن انها علی موسدا، ترمی آسے تو کا بند کنک بھی فی آمد ممددہ بلائیں بلائیں ستونانی تو کا پلرانی تو کا ترونانی تو کا پیتیانی تو کا جہنم ہے اما پلرانی تو کا، تر اللہ پاک فرمانی ہے بندو کی دومی لفظائیں تو کا ترہ کوکر ہے تو کا بند کنک بھی گوشتا تو کوکر کنے چونگ رہ دی اللہ ترہ کوکر بند کن کجام مردمیش. اللہ پاک فرمائنی والذین یکنزون الذهب والفضہ، اما مردم کے وطی سور و ذرہ کنز کنا جمع کنا ولا ينفقونها فی سبیل اللہ من اللہ را خرچ نکنن فبشرهم بعذاب علیم، اشانہ دردناکی عذاب خوشخبری بھی دے یوم یحما علیہا فی نار جہنم، جہنم آسا تیمہ سور و مالا سور ترینی، اشارات جہنم تو کا سور ترینی ادا آسے تو کا مان کری جہنم سور ترینک بھی. اللہ پاک فرمائنی فتکوا بہا جباؤہم و جنوبہم و ظہورہم، تی پیشانی تی کش تی بڑا پھردارک بھی ہمیں سور کو تگی آس، ہمیں تی سور، ہمیں تی جمع کو تگی مال، جہنم تو کا سور تر نقبت پیشانی تی کش ہوتی بڈ داغ دی اکبت اور حدیث تو کا تی اشتر ترا لگت مال کنن تی گوگ ترا کانٹ جنن اشتر ترا لیوا شن پس ترا کانٹ جنن محشر میدان تی اچ ویلیو نی ترا اچ عزت نی پبلک جندگائیں کہ سجین تی اشتر و گوگ کو پس ترا لگت مال کنگ آئیں. اللہ پاک قرآن تو کا فرمانی سیتوقون ما بخلوا به یوم القیامہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث تو کا تشریح کت قیامت تا اللہ پاک یک برائیں اجدہائیں ماری تی گورا مسلط کا امار گوشی انا مالک انا کنزک من تی مالو من تی خزانو اور منا اللہ مسلط کو تا تیسرا کی طرح میں ڈنگ بجی تو اسی اسرہ مار مسلط کنگ بیت یہ کجا مردی ہمیں کہ زکاة نکشی اللہ زکاة فرض کو تا اسرہ سدی نیس زکات نہ کشی. اللہ پاک فدا سزادہ فرمانی ہاں دا ما کنستم لانفسکم یامی مالے کے توتی واسطہ خزانہ کو فذوقو ما کنتم تکنزون بیا مرچی وتی جمع کتگی مالے سزا ہم پور. تو کوئی بھی عقل مندی مردمی چیزا راضی نہ بیت کس یار عقل ما آوست نہیں کہ منی اللہ یکی طرح مال دا دنیا تو کا آساش تو کا دے تو دنیا تو کا عزت تو کا دے تو لوگو جاگانی تو کا دے
نو اللہ مال تو انچو یعنی کہ آئی آرہا ہوتی قبضہ کت کشی زکاة نکش قیامت تھی وستا ہمیں وبال بھی باید ہمیشہ کہ تی مال ذریعہ چی تو تھی وستا جنت کٹی تھی مال ذریعہ چی تو تھی وستا جنت الفردوس حاصل کتی باید باب صدقہ جنت باغا چی تو تھا جنت دروازگا چی تو تھا داخل کتی لیکن مال محبت اللہ پاک فرمائنی انہو لحب الخیر لشدید مال محبت جرا سک بازت انچی مال محبت اشرا حاصلت کہ مال محبت وجہ چی چگی نیت لہذا قیامت منی عزیز دردناکیں روچ پیلاکیں لہذا یہ روچے سگگ آسان نہیں تو قیامت روچہ وطی تیاری مرچی اچھی بکان ہر مردمی کے زکاة نکشتا بایدیں توبہ کار بھی بیت بایدیں کیا اے معاملاتا نہیں توکا وطی ربا راضی کنوک بھی بیت تو برحال دعا ہمیشن کہ اللہ پاک مارا و شمارا یہ قیامت دردناکی منظرہ چی بے بچاری نیت اور ارکجا مردم کی ہوتی زکاة نکشی تنگا اللہ پاک آنا زکاة کا شوق جوڑ بکن اور اللہ پاک آنا ہمیں دنیا تو کا آج اللہ راضی بھی ما اللہ چرانچی راضی بھی چمید چی یعنی کہ موتی بیان میں اختتام کی دعا بکنیت کہ اللہ پاک میں مدارس آباد کامیاب فرمائنات خاص کر بھائی عبداللطیف جان بھائی عبید جان اللہ آباد کامیاب بکنا مجلس شورا مجلس قرآن میں درس دوست ساتھیانہ دعا بکنے نسیم ابراہیم دشتی واسطہ نوروز عبدالعزیز عمر فاروق اور طارق پنجگوری اللہ شاہ آباد کامیاب بکن میں مخیر حضرات نے واسطہ دعا کن اللہ نے دن دگنی رات چگنی ترقی عطا بکن اللہ نے جملہ مشکلات پریشانیاں دور بکن اللہ نے دنیا و آخرت سعادت نصیب بکن اور اللہ پاک عوامدار پریشانیاں بیچارے کے سک وامدار دیکھیے کیا پساری تھا سک باز وامداری دعا کریں اللہ یہ پریشانیاں دور بھی کن اور آلوگ والے پریشانیاں اللہ پاک نور بٹ صاحب یعنی کوکی مریض ہیں کراچی داخل ہیں اللہ پاک آر شفا بھی دن اور معاشمار چی مردوں میں جمع اللہ میں کشمیر درسانی مغفرت بھی کن اللہ پاک میں کشمیر لوگ اہل خانہ درسانی پریشانیاں دور بھی کن اور دعا بھی کنت کہ اللہ پاک مارا شمار درسن چی راضی بھی برال اتھی رمضان ہے روچا شریعت سر بگوازین اللہ راضی کنت جمعید اچھی مہتی بیان آمی اختتام کی وما علینا اللہ البلاغ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین